بلوچ راج ءِ سیمی لڈ بار۔ جیرگاں وشیں دور تنوبانی، جیرگاں وشیں دور تنوبانی، تنگہیں باریگ میر بلوچانی، رہریں بوراں درک و دورانی، شرتگیں الگار شہ سوارانی۔ ہمت و ہاٹی بور سوارانی، سرگوزگ سرچوٹیں مزارانی، شست و شاگ شاہی شہر کابانی، دریکگاں ہژنالیں وکابانی، سنج و زین نربوراں نہیبانی، سج و زاگ زہرچکیں کمانانی۔ سید شکر ونگیں کوہ گرانڈانی، پربہیں گڈاں درمب و دارانی، تردگ و تاچینگ سمندانی، شانک و ہیراب و لوپ کمندانی، کوہ گوراں ایرارگ کبوزگانی، گوات جتیں آہوگاں چراگانی۔ سیل عجب وش ات کوہ سارانی، کرمان وش زیدیں حصارانی، گردو گیلاس تمپ و تلانی، گردشاں گراندریں امولانی، سرزہی سارتاپ سرتلارانی، بارزئے دشت و کوہ و کورانی، بارزئے دشت و کوہ و کورانی، چاپ جتا ترہوراں نگارانی، ناچ کتا نوک پلاں بہارانی۔ سال و ماہ روچانی روان اتنت، کرناں پہ نیک بہتی گوزان اتنت، میر بلوچ شرطانی نشان اتنت، پر مڑاہداری یا جوان اتنت، وعدہ و قولانی نوان اتنت، تورہ و لجانی گمان اتنت۔ گویں کمانان و اسپران اتنت، پہ میار مہریں سنگران اتنت، گویں بداں گاہے کنہان اتنت، دکہ و دلکہریں گڑان اتنت۔ بیگ اتنت آ روچی یلیاں مردان، سرور و سرہیلیں مزن کردان، جزم اتنت جانبازاں گڑوکینان، گوں وتی جو مستاں تچوکینان، اوداں چہ کپس و بارزئے بندان، رہریں بوراں پہ تک و میدان، ژند کتہ کوہ و کوچگ و ہندان، دشمنیں ترکانی سرا گرندان۔ پہ گزب ایر آرتہ وکاب شیلان، جلگہیں ماہان و بم و کرمان، پرشتگاں ہر روچ دولتی برجان، رپتگاں گوہر قیمتی گنجان، زیور و مال و زرگری سہتان، تنگہ و تنہا چہ حکوماتان، مولدی بند و مہتری اردان، برتگاں مال جنگی وتی ہندان۔ یہ ہبر مرچی برتگاں بادا، چارتہ منگ و علم اوتادا، نقشند من راجی دپتر یادا۔ 940 گوستت چہ میلادا، عزت و دولہ شاہ شہزادا، آل بویای اہل و اولادا، نشتگ ات ہمچو شاہ شدادا، حاکمی تحت بیہ و بنیادا۔ داتہ یک حکم شومیں عیارا، پرمان پہ کرمان کماندارا، بل پہ وارث آ پوج سالارا۔ پوجاں شورینیت بہر پیکارا، پر بلوچانی پروش و الگارا، سندھ چو بشی سرپتگیں ہارا۔ ملک تمام نزارتا امیرانی، لشکراں کوپچان و بلوچانی، دائم سرکشاں سرمچارانی، ہر جا سرپیشاں شیر و شورانی۔ بوراں پہ بے راہان سریننت، کارواناں پہ کہر گاڑیننت، بے بنیں جنگاں ماڑ میڑیننت، بے بنیں جنگاں مان میڑیننت، درگڑیں ورناہاں گڑائیننت، ملک میترنگا دیم تریننت، پہلواناں پہ گار پریننت، ارسے پہ کانوداں نگواریننت، دولتا ہچ پیما نمریننت۔ ہمے بلوچ۔ گوں ہمے پرمان دولتی یانی، رمبتہ لشکر دیلمی یانی، ترک و تاجیک و مزدکی یانی، من سرات اردو ڈومبکی یانی، شیعہ و زرتشت و مجوسانی، کوکرش پیشوان کت چلوسانی۔ بیرکاں جنگی کشتہ برزا، لشکر گوں زہم و اسپر و گرزا، جنبتہ ہمچو کوہ البرزا۔ نی سرپکش روک ات آتشی پرزا، بارزئے کوہ و سیمسرئے مرزا، کوئنڈمش گپتہ شپچرئے ترزا۔ چہ ورا زہم بازیں بلوچ مردان، نر پلنگ کوہ بازیں مزار کودان، شہ شناب شیربیمیں ملک گندان، گیگ اتنت گوردیم و نگوار پادان، ہور گنا کوپچانی یلیں سیادان، بیر دپیں تیگانی ہدا بندان۔ سوار اتاں رہگویلیں کلات کندان، گوں وتی آسگواریں نظر شادان۔ یک پہ یک سرچوٹیں مڑا داران، دہ سدی بورانی رکاب داران۔ گوانک جتا جارا پوجی سالاران، روہ وئی جنگویلیں کمانداران۔ گار کنت شومیں ترک و تاتاران، منگراں گاڑینت حرام واران۔ یک ناگاہا جنگ و جوش رستگ، کرنا و سرنایاں دپی کشتگ، تبلاں میدان وہ وہی زرتگ، گازیاں کوہ و ڈک و در گپتگ، جوزش مہ جوزوار دپا داتگ، دشمن گوں زبریں کنہاں داشتگ، نیزہاں پولاتیں زرہ سوپتگ، رستراں لنجانی تہا شیپتگ۔ بر پدا بیر آرتگ اتر تاشا، ہمچو کہ ترکانی گزل باشا، ہور گنا جنگانی تمور تاشا۔ پوج بلوچے گوں جنگ و ہلباشا، مشتگ و درشتگ پوج کلاشا، ہر دوناں داتا چو کلم تراشا، لشکر چہ بیما زرتا الگاشا، پرتا ہوش و بال کتا ماشا۔ چاپ و چوگاں مہ میتگاں کپتگ، گوں چکا چاک و آس و بیر ریتکگ، برکش مہ برزیں آسمان رپتگ، شش جہات شہمان گروک بیتگ، کینگ جمبورا جہان سوتکگ، مرک جمبر مہ روہواں گورتگ۔ آ روچی مرک جمبر مہ روہواں گورتگ، بے سریں جنگ قتل عام رستگ، راجش مہ شلیں نیزہاں داتگ، زال و گنڈو و پیر ہوار بیتگ، تاسپیں ورنا بے شمار مرتگ۔ گوں ہمے جنگا دپتر برگشتگ، میر بلوچانی دور پدا پروشتگ۔ ملپدیں کہچر من زرا شیپتگ، ہنکین من ظلمانی رہا داتگ، بیرگیں بیر چہ آسمان کپتگ، ملک مہ تاراج ونڈہاں رپتگ، ہشتگش عہدی پادرہ و رندان۔ ہشتگش عہدی پادرہ و رندان، مئے رمیں ملک، مئے زریں ہندان، کرمان پنجگنجیں زہ و زیدان، پیتکگش تند و ہیمہ و اردان، شیشمیں تحت و ششدریں کلان، آرتگئے رہگویلیں چہار نالان، لڈتا بے باکیں بلاہ جلان۔ لڈتا بے باکیں بلاہ جلان، سرجمیں راج مہتریں ملان، گوں وت و ہاتونیں کپی پلان، کاڑ ہمار چمیں دوست و گران ملان، ایر کپان بیتاں سرشموشندان، دیم پہ جیروپت ہلکہ و ہندان، مکران باگیچہیں بندان۔ کہنو میناب و گلیں رودان، مارز بشکرد و جاشک دربندان، پہرج و پہرہ دانک نہبندان، آ کلات گنج دیم پہ دوزاپا، رپتگاں دانک سندھ و پنجاپا۔ نام وتی قوم ء زرتہ الکاپا، ملک بلوچستان داتہ اوساپا۔ عبدالحکیم دم دئے کلکا اشتاپا، تریں داستان ء چارمی ماپا، تریں داستان ء چارمی ماپا۔